Bonsoir. Aslema, désolée à le retard, mon chemin problème technique. Ah oui, comment? تسمعوا فيها قاعدين تسمعوا فيها وتراو في البارتاج d'écran قدامكم ولا إيه؟ Bonsoir. قاعدين تسمعوا فيها ولا ليه؟ عسلامة. قاعدين تسمعوا فيها. D'accord. Donc, المرة الأخرى وين وقفنا؟ دونك بدينا في الكالكول des coûts partiels. Donc, normalement, كملنا les exercices. بقى exercice برك l'exercice 6 normalement الاخراني بالكل هذاك باش نكملوه ب بالنسبة للكوريكسيون ما هبطت لكمش نورمالمون علاش خاطر المرة الأخرى كيف زادا صارت بروبليم تكنيك والكوريكسيون ما تسجلش دونك إن شاء الله تو نعاودوه لكم ونهبطوه داكوغ دونك تاو احنا نورمالمون وصلنا للإكزرسيس 6 دونك نبداو نخدمو الإكزرسيس. Donc, une entreprise est spécialisée dans la fabrication et la vente d'un appareil ménagère qu'elle commercialise à 150 dinars l'unité. Au cours de l'année N, elle a réalisé un profit de 12 000 dinars. Ses charges fixes sont élevées à 175 500 dinars. La marge sur coût variable unitaire est de 37 dinars 500. Travail à faire. Quelles sont les quantités vendues en N? Présenter le tableau des résultats différentiels annuels en valeur et en pourcentage et par unité. Et combien doit-elle vendre d'unités pour atteindre le seuil de rentabilité? Dans les mêmes conditions d'exploitation, dire combien doit-elle vendre d'unités en N plus 1 pour doubler son résultat. On va dans la question 5, donc ce sont des prévisions. B. Donc, نعاود نقراو les données. Donc, l'entreprise spécialisée dans la fabrication et la vente d'un appareil ménagère. Donc, qu'elle commercialise à 150 dinars l'unité. Donc, le prix de vente نتاعنا 150 dinars. Le prix de vente unitaire 150 dinars. Au cours de l'année N, elle a réalisé un profit de 12 000 dinars. معناها في l'année N عملت un profit, c'est-à-dire ربح 12 000 dinars. Ses charges fixes sont élevées à 175 500 dinars. Les charges fixes نتاعها 175 500. Et la marge sur coût variable unitaire est de 37 dinars 500. أول question قال لي quelles sont les quantités vendues en N. Donc هنا حسب رأيكم كيفاش باش نطلعوها la quantité vendue من أين données. شكون يجاوبني؟ باهي قبل ساعتها شكون مش فاهم حاجة في الكو بارسيل. جاوبوني تسمعوا فيها ولا لا؟ جاوبوني شكون مش فاهم حاجة في لي كو بارسيل. قبل ما نكملوا خاطر ديجا قعدنا ليكزارسيس هذايا ومن بعد باش نشوفوا 3 زيكزارسيس اخرين تكمله نتاع السيري وكاهو من بعد نتعداو لحاجة أخرى نتعداو للسيكسيون اللي من بعد. دونك قبل ما نزيد نقدم أكثر شكون مش فاهم؟ يا جماعة قاعدين تسمعوا فيا ولا لا؟
موجودين ولا؟ باهي دونك وسيم قلت لي مازلنا ما قريناش اي مي حاضر معناها حاضر على لي سيونس الاخرين شفت معانا شنو قرينا شفت وقت اللي حكينا فصلنا الكو بارسيل وخدمنا الجمعة اللي فاتت خدمنا زيدا السيري خدمنا لي زيكزارسيس خدمنا 5 اكزارسيس باهي سيرين داكوغ باهي سيرين اسكو وصلتوا للكو بارسيل والا لا؟ وين وصلتوا في الكور متاعكم سيرين؟ داكوغ باهي وفما كيستيون والا حاجة على الكو بارسيل فما حاجة ماهيش واضحة ولا ماكش فاهمتها؟ باهي دونك نكمل هنا قال لي quelles sont les quantités vendues en N هو شنو عطاني le prix de vente unitaire عطاني le profit c'est-à-dire le résultat عطاني les charges fixes totales وعطاني la marge sur coût variable unitaire احنا شنو شفنا كيفاش الريزولتا كيفاش نتحصلوا عليها donc le résultat égale aux marges sur coût variable moins coût fixe هكا والا لا دونك هذه شنو شفنا احنا المره الاخرى في الكور نتاعنا قلنا الريزولتا نتحصلوا عليها ابارتيغ من المارج سور كو فاريابل نحيو منها الكو فيكس والمارج سور كو فاريابل هي بحد ذاتها شنيا سي لو شيفر دافير moins le coût variable d'accord B donc هنا عطاني في الدوني لي دوني نتاعي عطاني لا مارج سور كو فاريابل unitaire كي نحب نتحصل على المارج سور كو فاريابل جلوبال شنو نعمل كي نحب نتحصل على المارج سور كو فاريابل جلوبال شنو لازمني نعمل انا عطاني المارج سور كو فاريابل unitaire هنا كي نحب نتحصل على المارج جلوبال شنو نعمل جاوبوني انا في الدوني نتاعي عطاني لا مارج سور كو فاريابل unitaire معناها نتاع قطعه برك داكوغ دونك كي نحب نحسب انا المارج سور كو فاريابل جلوبال شنو لازمني نعمل كيفاش نعمل Donc voilà, نضرب في quantité. Oui, donc marge sur coût variable unitaire fois la quantité. Donc باش نتحصل على marge sur coût variable global moins le coût fixe B. من بعد نحط تويكا نحط لي دوني اللي عطاهم لي انا قداش الريزولتا اللي حطها لي دونك قال لي عمل في l'année ان عمل ريزولتا ب 12000 دينار دونك نجي لهنا نحط résultat 12000 dinars égale la marge sur coût variable unitaire هنا قداش c'est 37 dinars 500 donc 37 dinars 500 fois la quantité moins le coût fixe اللي هو قداش le coût fixe هنا donc c'est 175 500 dinars d'accord تو نعوضو donc تو عندي هنا 12000 اللي هي الريزولتا égal 37 dinars 500 Q اللي هي الكونتيتي Q معناها الكونتيتي moins le coût fixe 175 500 dinars
Et voilà, tu as عندي équation. Donc, 12 000 هذيا نجيب وحدها 175 500 égale 37 dinars 500 que donc في الآخر نلقاو 187 500 dinars égale 37 500 que donc la quantité هي 187 500 sur 37 dinars 500 donc la quantité vendue l'année N c'est 5000. 5000 هي la quantité vendue l'année N. داكوغ فهمنا كيفاش طلعنا الكونتيتي والا لا. شكون مش فاهم يقول لي جاوبوا بالله جاوبوا معناها مرافي وحده برك سيرين برك قاعده تجاوب فيا الاخرين كمال وسيم. دونك سي بيان بي نكملوا تو. دونك لا quantité donc la quantité vendue en N 5000. تو قال لي présenter le tableau des résultats différentiels en valeur, en pourcentage et par unité. Donc هنا باش نعملوا باش نعملوا التابلو des résultats différentiels. Donc شنو فيه tableau des résultats différentiels؟ هذا question 2. Donc شنو نلقاو فيه tableau des résultats différentiels؟ donc عندي أول حاجة le chiffre d'affaires. عندي chiffre d'affaires من بعد عندي le coût variable. chiffre d'affaires moins coût variable على شنو نتحصلوا؟ نتحصلوا على المارج sur coût variable. نزيدو نحيو منها le coût fixe باش في الاخر نتحصلوا على الريزولتا. دونك ريزولتا هنا عندي لي مونطون وهنا عندي pourcentage. ب الشيفر دافير تو. دونك شنو المعلومه اللي عندي؟ قال لي l'entreprise commercialise l'appareil هذيا ب 150 دينار واحنا قداش بعنا السنه؟ قداش بعنا في الاني ان؟ قداش الكونتيتي فوندو؟ عطاني لي بري دو فونت unitaire le 150 دينار والكونتيتي فوندو قداش quantité vendue 5000. donc باش نتحصلوا على chiffre d'affaires شنو نعملوا؟ donc le prix de vente fois quantité vendue. donc c'est 150 dinars fois 5000 unités. donc نلقاو le chiffre d'affaires نتاعنا c'est 750 000 dinars. donc le chiffre d'affaires هنا c'est 100%. B من بعد أنا عنديش معلومة على الكو فاريابل هنا. عنديش أي انفورماسيون على الكو فاريابل أو الدوني قدامكم. زيدوا أقراو الدوني وقولوا لي اسكو فماشي انفورماسيون على الكو فاريابل. يا جماعة دونك عطاني هذيك يا سيرين 37 دينار 500 c'est la marge sur coût variable unitaire. ماهوش le coût variable هنا c'est la marge sur coût variable. ردوا بالنا d'accord. هذه la marge sur coût variable. احنا المارج sur coût variable unitaire كيفاش نتحصلوا عليها؟ كيفاش الفورمول نتاع المارج sur coût variable unitaire؟ كيفاش
نحصلوا على المارج سور كو فاريابل unitaire؟ يا وينكم جاوبوني جاوبوني فيقوا شوية. المارج سور كو فاريابل unitaire كيفاش نتحصلوا عليها؟ كيفاش نحسبوها المارج سور كو فاريابل unitaire؟ لا سيري نو هذيك المارج سور كو فاريابل توتال sur la quantité vendue باش تتحصل. انت قلتي مارج سور كو فاريابل توتال sur la quantité vendue وقتها تتحصل على المارج سور كو فاريابل unitaire. mais voilà donc اللي قلته لي تو c'est le prix de vente moins le coût variable unitaire. هذيك هي الفورمولا الصحيحة راه. D'accord, هذيك هي الفورمولا اللي لازم نستعملوها. C'est le prix de vente ou elle est le chiffre d'affaires global moins le coût variable global. D'accord. أنا هنا اش عطاني le prix de vente 150 dinars وعطاني la marge sur coût variable 37 dinars 500. donc كي نحب نطلع أنا le coût variable unitaire اش نعمل؟ كيفاش نعمل؟ donc هنا la marge sur coût variable unitaire c'est le prix de vente moins le coût variable unitaire. B. Et la marge sur coût variable unitaire, c'est 37 dinars 500 égale le prix de vente c'est 150 moins le coût variable اللي أنا ما نعرفوش. donc كي نحب نطلع le coût variable اش نعمل؟ c'est 150 dinars moins la marge sur coût variable 37 dinars 500. d'accord. donc باش نتحصل على الكو فاريابل توتال نضربها في الكونتيتي. donc 37 نضربها في الكونتيتي donc باش نتحصل على 562 B. donc le coût variable نتاعنا هنا c'est 562 500 dinars اللي هو يمثل 75% من chiffre d'affaires. d'accord. donc هنا مشينا بالعكس عطاني la marge sur coût variable. d'accord. وباش نطلع à partir من marge sur coût variable le chiffre d'affaires باش نطلع le coût variable. donc شنو نعمل le chiffre d'affaires moins le marge sur coût variable باش نجم نلقى انا le coût variable نتاعي. B. donc تاو chiffre d'affaires moins voilà moins le marge sur coût variable donc نلقاو 187 اللي احنا ديجا قبيليك حسبناها. دونك اللي احنا ديجا قبيليك حسبناها في الكيسيون اللي الفوق. كمال شنو هما لي شيفر اللي حطيتهم لي؟ ما فهمتكش راه. منين لي شيفر هذوكا؟ غلط راك قلبتهم راهي 750 اليوم موا 562 و 500 مش 700 انت قلبتهم. مي هذاك هو اذا تقصد نعملو شيفر دافير موا الكو فاريابل هذاك هو. بي دونك المارج سور كو فاريابل تاو قداش تمثل لي من الشيفر دافير 25%. دونك كيفاش نحسبوها احنا هذه؟ كيفاش نحسبوهم لي بورسونتاج هذوما؟ شنو نعملو بالنسبه للبورسونتاج نتاع الكو فاريابل هذه 75%؟ كيفاش حسبناها ترى؟ قولوا لي كيفاش نحسبوا لي بورسونتاج؟ جاوبوني فيقوا شوي.
Voilà, donc c'est la marge sur coût variable sur le chiffre d'affaires. Donc, تطلع لي 25%. وبالكو في coût variable نفس الشيء. Donc, نعملوا le coût variable sur le chiffre d'affaires نلقاوها 75%. توا واش تبقى؟ باش نحي الكو فيكس اللي هو قداش الكو فيكس؟ سي 175 500 دينار. وهنا في البورسنتاج ما نحطوا حتى شيء. وبعد في الاخر نتحصلوا على الريزولتا تاعنا دونك اللي هي ديجا 12000 دينار كيما عطاها لنا. دونك هنا باش نعرف اللي انا خدمتي صحيحه، لازمني في الاخر الريزولتا نلقاها كيما هو عطاها لي في الدوني. داكوغ. شنو كمان شيفر دافير ما نحسبوهش؟ شو معناها؟ اش تقصد؟ شنو نحسبو فيه مع الشيفر دافير؟ تقصد على البورسنتاج هي 100%. لو شيفر دافير يمثل لي 100%. واحنا الكو فاريابل باش نحسبوا البورسنتاج من معناها قديش نسبة الكو فاريابل في وسط الشيفر دافير الكل. دونك على ذيك نقسموا على الشيفر دافير. بي دونك نعاود لازمنا باش نعرفوا باش نتاكدوا اللي خدمتنا صحيحه احنا هنا لازمني في الاخر الريزولتا هذه نلقاها كيما اللي عطاهي لي 12000 دينار. داكوغ. بي تو البورسنتاج نتاع الريزولتا لو تو دو رونتابيليتي هنا قداش؟ كيفاش نحسبوه التو دو رونتابيليتي؟ Le taux de rentabilité, hein, يا جماعة. Voilà, donc c'est le résultat sur le chiffre d'affaires. Donc نلقاو 1,6%. Donc هنا résultat 12000 sur le chiffre d'affaires 750 000 dinars. Donc نلقاو 0,016 soit 1,6%. هذايا لو تابلو de résultats différentiels. B. Monsieur question 3. Combien doit-elle vendre d'unités pour atteindre le seuil de rentabilité? كيفنا يقول لي قديش la quantité اللي لازمنا نبيعوها باش نوصلوا للسeuil de rentabilité. هنا il s'agit de quoi؟ كيف يقول لي قديش لازمنا نبيعوا باش نوصلوا للسeuil de rentabilité. Il s'agit de quoi هنا؟ Aïe, جاوبوا. Il s'agit de quoi هنا؟ قال لي قديش لازمنا نبيعوا من كونتيتي باش نوصلوا للسوي دو رونتابيليتي. به قبل الساعة كما تجاوبوني السوي دو رونتابيليتي هو شنو؟ شنو السوي دو رونتابيليتي؟ به كمال هذاك الكو فيكس سور لا مارج سور كو سور وي سور لا مارج سور كو فاريابل يونيتير. شنو يعطينا الفورمول هذيك اللي كتبتها لي كمال؟ شنو تعطينا؟ شو اسمها الحاجة اللي تعطيها لنا كي نعملو كو فيكس سور لا مارج سور كو فاريابل يونيتير؟ شنو تعطينا؟ Voilà, c'est le seuil de rentabilité en quantité. Donc, كي باش نحسبوا السeuil de rentabilité en quantité نعملوا le coût fixe sur la marge sur coût variable unitaire. Donc, تويكا نرجعوا عطيوني تويكا الديفينيسيون تاع السeuil de rentabilité. عطيوني السeuil de rentabilité اش معناها؟ وبعديك نرجعوا للسeuil de rentabilité en quantité. هو بحد ذاته لو سوي دو رونتابيليتي شنو يمثل بالنسبه للانتربريز؟
C'est bon, عطيتوني الفورمولا اللي باش نطلعوا بها الكيسيون 3 ديجا يعطيكم الصح. مي عطيوني ديفينيسيون نتاع السوي دو رونتابيليتي هو شنو بحد ذاته سواء اون فالور سواء اون كونتيتي. هو شنو السوي دو رونتابيليتي؟ اش معناها السوي دو رونتابيليتي؟ هاي ما عرفتوش، كان ما عرفتوش قولوا لي، هاي توقعتوش ساكتين خاطر مانيش معناها نشوف فيكم باش نعرف اسكو فاهمين والا لا، معناها تعرفوا الريبونس والا لا. دونك قولوا لي اي والا لا باش نعرف نعطيكم الريبونس ولا قاعد نستناكم بالكش قاعدين تكتبوا ولا حاجه. نو بي. دونك seuil de rentabilité هو c'est le chiffre d'affaires اللي à partir de laquelle l'entreprise تعمل résultat égal à zéro. دونك نرجع لكم للكور لحظة بك. دونك نرجع لكم للكور. Définition de seuil de rentabilité. Donc le seuil de rentabilité, c'est le montant de chiffre d'affaires pour lesquels le résultat est égal à zéro. نرجع لكم للكور هذايا اللي المرة الأخرى فسرناه الكور نتاع seuil de rentabilité. دونك قلنا إذا كان أنا عندي لو شيفر دافير أصغر من لي كو نتاعي، أصغر من التوتال دي كو اللي هما شنو الكو هنا، سواء الكو فاريابل بلس لو كو فيكس. إذا أنا الشيفر دافير اللي نعمل فيه أصغر من المصاريف، دونك هنا عندي بيرت هكا ولا لا؟ أنا في الزون دو بيرت اللي هي هنا انفير مكتوبة في الكورب. دونك أنا مانيش قاعد نربح، علاش؟ خاطر المدخول نتاعي أصغر من المصاريف. D'accord. Donc le coût variable et le coût fixe أكبر برشا من الشيفر دافير نتاعي. فوالا واسي مالك هي الديفينيسيون. باهي إذا أين تويك الشيفر دافير نتاعي أكبر من لي كو، أكبر من الكو فيكس وأكبر من الكو فاريابل برشا. دونك هنا انا باش نولي في زون دو بينيفيس، علاش؟ باش نولي عندي ربح. دونك المدخول لو شيفر دافير اللي باش نعملو باش نحي منه الكو فاريابل، دونك باش يفضل لي منه مونطون، باش نزيد نحي منه لو كو فيكس، وباش يزيد يفضل لي منه مونطون. المونطون اللي باش يفضل هو الريزولتا نتاعي، الربح نتاعي. داكوغ. باهي تو في الكا اذا كون لو شيفر دافير ايغال للكو، معناها الشيفر المدخول نتاعي قد هو الكو، دونك قداش باش تكون الريزولتا وقتها؟ باش تكون زيرو. دونك اللي باش ندخلو الكل باش ندفع بيه المصاريف الكل باش يقعد لي حتى شيء. داكوغ. باش يكفيني اني نغطي مصاريفي الكل، مي المشكله الوحيده اللي مانيش باش يقعد لي مربوح. دونك هذاك هو لو شيفر دافير، هذاك هو لو سوي دو رونتابيليتي. لو سوي دو رونتابيليتي هو الشيفر دافير اللي نعملو اللي يكون قد هو اللي كو. دونك دو تيل فاسون اللي l'entreprise ne réalise ni perte ni profit. D'accord. Donc l'entreprise وقتها لا تكون خاسرة لا تكون رابحة، دونك جوست المدخول نتاعها يغطي لها المصاريف نتاعها الكل، لي شارج نتاعها الكل. D'accord. Donc هذاك هو le seuil de rentabilité. Le seuil de rentabilité نحسبوه بدو ميثود، soit en valeur soit en quantité. En valeur bien sûr معناها montant en dinars، و en quantité وقت اللي مثلا معناها قداش لازمني نبيع بالضبط باش يكون عندي ريزولتا ايغال زيرو. داكوغ. دونك هذا هو لو شيفر دافير، سامحوني لو سوي دو رونتابيليتي. بي. دونك تاو نرجعو للكيسيون تاعنا. قال لي قداش وين نلقاه الكور؟ والله ما نعرفش سيرين، نورمالمون تلقاه مراوع على البلاتفورم، تدخل وتلقى الكور موجود نورمالمون. معرفش انا تو نزيد نبعثو للادمينستراسيون باش تزيد تثبت اسكو موجود والا لا، سينون تهبطوه لكم. بي. دونك نرجع للكيسيون 3. قال لي combien doit-elle vendre d'unités pour atteindre le seuil de rentabilité. دونك هنا باش نلوجو على السوي دو rentabilité en quantité.
اللي هو ديجا قبيليك شكون عطاني فورمول منعرفش هي كمال وسيم هكا حسيلو المهم واحد فيكم مش مشكل واحد فيكم عطاني الفورمول اللي هي لو كو فيكس total bien sûr sur la marge sur coût variable unitaire. Donc هنا الكو فيكس قداش 175 500 sur 37 دينار 500. دونك شنو نلقاو قداش نلقاو 4680 unité. دونك لازمني نبيع 4680 قطعة باش نوصل نحصل باش نوصل معناها للسوي دو رونتابيليتي. داكوغ في الشيفر تافير هذاك بدات كي نبيع انا 4680 قطعة نكون لاني رابح لاني خاسر. اوكي الكونتيتي هذيك باش تكفيني اني نغطي لي شارج نتاعي الكل دو تيل فاسون ما نكونش خاسر و ميم طون مانيش باش موش باش يفضل لي معناها ربح. دونك كيف زاد مانيش باش نكون رابح. داكوغ بي كيسيون 4 تاع قال لي dans les mêmes conditions d'exploitation dire combien doit-il vendre d'unités en n+1 pour doubler son résultat. Donc قال لي في les mêmes conditions d'exploitation c'est-à-dire باش يقعد لي نفس المارج sur coût variable باش يقعد لي نفس الكو فيكس وباش يقعد لي نفس البري دو فونت مي يحب الريزولتا نتاعو تولي دوبل. D'accord. Donc هنا قال لي combien doit-il vendre d'unités en n plus 1 في n plus 1 يحب يخلي les mêmes conditions d'exploitation قلنا معناها نفس البري دو فونت نفس الكو فاريابل نفس المارج نفس الكو فيكس مي يحب الريزولتا نتاعو تولي دوبل. دونك باش نلوجو هنا الكونتيتي لازم يبيعها باش ينجم معناها يعمل الدوبل نتاع الريزولتا نتاعو. دونك هنا كيفاش باش نعملو نفس الشيء نحطو ديما الفورمول قدامنا ونحطو لي دوني الموجودين عندنا ومن بعد كان نخدمو. هذه كيسيون 4 بي كيسيون 4 هنا انا الريزولتا كالعادة كيفاش نتحصل عليها سي لا مارج sur coût variable moins le coût fixe. بي هنا الريزولتا يحبها فوا 2 هكا والا لا يحبها يولي الدوبل. دونك الريزولتا هذيك 12000 لازمها تولي فوا 2. داكوغ بي دونك 12000 دينار الريزولتا نتاع ان فوا 2 باش نتحصلوا على الريزولتا نتاع ان بلس 1 بي والمارج سور كو فاريابل نحطوا لي دوني اللي عندنا موجودين. دونك عندي المارج سور كو فاريابل يونيتير اللي هي 37 دينار 500. دونك هنا فوا الكونتيتي اللي لازمني نبيعها اللي مازلت ما نعرفهاش موان لو كو فيكس باش يقعد نفسه ماهوش باش يتبدل. داكوغ دونك هنا جوست باش نطلع الكونتيتي مره اخرى انا باش نطلع الكونتيتي جديده. دونك هنا باش يولي عندي الريزولتا في n plus 1 قداش باش تولي 24000 دينار. داكوغ دونك égal 36 dinars 500 que moins 175 500. Donc نجيبو 175 500 احنا plus 24000 donc تولي 199 500 égale 37 dinars 500 que donc la quantité égale à 5320 unités. Donc باش l'entreprise توصل تعمل الدوبل نتاع الريزولتا نتاعها اللي عملتها في ان لازم تبيع كونتيتي هذه اللي هي 5320 unité. شكون ما فهمش الكيستيون هذه شكون ما فهموش شكون ما فهمش الكيستيون هذا كيستيون 4 كمان ب الاخرين سيرين وسيم دونك شكون va ب bien البقية وسيم
فماش كيستيون قبل ما نتعدى كيستيون 5 فماش حاجة مش مفهومة. باهي دونك bon donc تعدى للكيستيون 5. اش قال لي في الكيستيون 5؟ donc l'entreprise prévoit pour N plus 1 d'augmenter ses ventes en quantité de 50%. Cette augmentation nécessitera une baisse de prix de vente unitaire de 2 dinars, une augmentation de coût variable unitaire de 3 dinars, une augmentation des charges de structure de 23 250 dinars. Allez dire si ces changements prévisionnels sont bénéfiques pour l'entreprise. Donc, l'entreprise va faire des prévisions pour N plus 1. B. أول حاجة قال لي باش تزيد في الكونتيتي فوندو 50%. الكونتيتي اللي كانت تبيع فيها باش تزيدها معناها باش تزيد الدوبل نتاعها 50%. B. Cette augmentation قال لي nécessite une baisse de prix de vente unitaire de 2 dinars. معناها l'augmentation تاع les quantités vendues هذوما لازمها في نفس الوقت تعمل طيح في السوم ب 2 دينار، ولازمها زاده une augmentation de coût variable unitaire ب 3 dinars، ولازم une augmentation des charges de structure de 23 250. شو معناها les charges de structure هنا؟ شكون يجاوبني شو معناها charge de structure؟ شنو هما les charges de structure؟ هاي شكون يجاوبني؟ شنو نقصدو بيهم les charges de structure؟ B. Les charges de structure هما les charges fixes. Donc, soit نقولوا لهم charge de structure وإلا charge fixe. D'accord؟ Donc, هنا يقصد les charges fixes. B. قال لي dire si ces changements prévisionnels sont bénéfiques pour l'entreprise. Donc, les changements هذوما باش نشوفوهم est-ce que ils sont bénéfiques بالنسبة للentreprise وإلا لا. باهي هنا قال لي أول دوني قال لي le prix de vente باش ينقص ب 2 dinars et le coût variable unitaire باش يزيد ب 3 dinars et les charges fixes donc باش يزيدوا 23 250 dinars. donc هنا ناخذ انا نحط قدامي لي دوني جدد. donc le prix de vente كان 150 هكا والا في ان كان 150 دينار في ان بلس 1 هذايا في ان. البري دو فونت في ان بلس 1 قداش باش يولي؟ قال لي باش ينقص 2 دينار دونك باش يولي 148 دينار. من بعد لو كو فاريابل unitaire le coût variable unitaire في ان كان 3 دينار في ان قداش كان كو فاريابل unitaire في ان؟ دونك نرجع لك التابلو دو ريزولتا ديفيرونسيال هذاك اللي عملناه قبيله ونشوفوا قداش. Donc, le coût variable
global كاين 562 و 500 واحنا quantité 5000 donc le coût variable unitaire كاين 112 دينار كاين 112 دينار 500 هذا لو coût variable في l'année 1 donc 112 دينار 500 في n plus 1 تويكا قال لي باش يزيد ب 3 دينار donc باش يولي 115 500 قاعدين تفهموا اللي قاعدين نحطوا في لي دوني جدد احنا ب نكملوا شنو اخر عطاني قال لي une augmentation des charges de structure c'est-à-dire charges fixes de 23250 احنا الكو فيكس قداش كان في ان كان 160 15500 دينار في n plus 1 باش يزيد 23250 donc 175 plus 23250 donc نتحصلوا على 198 750 دينار هذايا الكو فيكس جديد متاع n plus 1 donc les données هذوما هما les données جدد متاع n plus 1 donc c'est le coût variable unitaire هذا le prix de vente متاع n plus 1 وهذا le coût fixe متاع n plus 1 بي ما ننساوش زاد اللي هو قال لي prévoit pour n plus 1 d'augmenter ses ventes en quantité de 50% معناها les quantités اللي كان يبيع فيهم اللي هما 5000 باش يزيدوا ب 50% donc quantité vendue en n كانت 5000 قداش باش تولي في n plus 1 باش تزيد الشطر donc 5000 fois 1,5 donc تحصلوا على 7500 unités donc في n plus 1 باش نبيعوا 5700 unités ب توا شنو قال لي donc قال لي dire si ces changements prévisionnels sont bénéfiques pour l'entreprise كيفاش نعرفوا اذا les changements هذوما bénéfiques للانتربريز والا لا كيفاش نعرفوا ترى شكون يقول شنو لازمنا نعملوا شنو لازمنا نحسبوا كيفاش نعرفوا اذا les changements هذوما اللي تحب تعملهم l'entreprise في n plus 1 bénéfique ليها والا لا donc voilà نحسبوا الريزولتا لازمنا نحسبوا الريزولتا donc نعملوا التابلو de résultats différentiels tableau de résultats différentiels donc نعملوا التابلو كالعادة montant et pourcentage donc عندي le chiffre d'affaires moins coût variable نتحصلوا على المارج sur coût variable نزيدو نحيو منها coût fixe donc نتحصلوا على الريزولتا le chiffre d'affaires هنا قداش باش يولي donc انا عندي prix de vente جديد اللي هو 148 دينار وعندي quantité جديدة اللي هي 7500 unités donc نعملو 148 fois 7500 donc le résultat قداش c'est 1,110,000 دينار مليار و110 donc à 100% le coût variable الجديد متاعي c'est 115
500. Donc, c'est 800, 706, 250 dinars. Donc, le pourcentage de coût variable, c'est 78,04%. Quand on نحسب المارج sur coût variable, اللي هي chiffre d'affaires moins coût variable, donc نلقاو 243,750. Donc c'est 21%, 56. ونحيو الكو فيكس جديد اللي حسبناه اللي هو 198. دونك 198 و750. دونك نتحصلوا على الريجلتا اللي هي 45,000 دينار. 45,000 dinars. Donc, نقسموها على chiffre d'affaires باش نشوفوا le taux de rentabilité. Donc, taux de rentabilité هنا باش يولي 4,05%. D'accord. باهي تو كيف نقارنوها بالريزولتا اللي كانت عندي؟ انا كانت عندي ريزولتا ب 12,000 دينار والتو دو رونتابيليتي ظهر لي كان 1,6. فوالا هاو قدامكم. دونك الريزولتا في ان كانت 12,000 دينار والتو دو رونتابيليتي كان 1,6%. توا الريزولتا ولات لي 45,000 دينار والتو دو رونتابيليتي ولا لي 4%. فوالا دونك معناها لي بريفيزيون هذوما اللي قررت باش تعملهم لونتربريز في n plus 1 كما قالت لي سيرين. donc ce sont des changements bénéfiques. فوالا هو رونتابل باش تكون رونتابل اكثر الحكايه. دونك هنا وقت اللي قال لي dire si ces changements prévisionnels sont bénéfiques pour l'entreprise, donc oui, ces changements sont bénéfiques pour l'entreprise. Oui, ces changements sont bénéfiques pour l'entreprise. Donc, علاش؟ car le résultat interne تاع n plus 1 supérieur au résultat تاع n. Donc 45,000 dinars supérieur à 12,000 dinars. Voilà. D'accord. Voilà, donc هذايا l'exercice 6 كملناه. donc توا كنتعداو للسويت de série 2 فيها 3 exercices normalement باش نكملو نخدموهم. Donc, نبداو exercice 1. L'entreprise BMB est spécialisée dans la fabrication des tables en plastique. Pour procéder à l'analyse des charges de variabilité relatives à son produit table, Monsieur Habib vous remet les informations suivantes relatives à l'exercice 2021. Le prix de vente d'une table est de 50 dinars. Le coût fixe annuel s'élève à 200 000 dinars. Une table nécessite les charges variables suivantes. Les matières premières consommées, donc c'est 25 dinars. La main-d'œuvre directe
1h24 minutes à 5 dinars l'heure. Autre charge, donc consommation d'énergie, fourniture, frais de distribution s'élève à 8 dinars. Le résultat de l'exercice 2021 est déficitaire, c'est-à-dire perte. Donc, le résultat, donc il s'agit d'un perte de 20 000 dinars. Travail à faire, déterminer la marge sur coût variable total, déterminer le coût variable unitaire, la marge sur coût variable unitaire et la quantité à produire et à vendre. 3. Présenter le tableau des résultats différentiels. Et question 4. Quel serait le montant pour lequel le résultat est nul? Donc, quel est le grand A, le grand A في l'exercice 1. Donc, عندي exercice 1. Donc, grand A, question 1. Donc, نبداو نعاودوا نحطوا les données قدامنا. قال لي donc قال لي l'entreprise est spécialisée dans la fabrication des tables. B. عطاني le prix de vente d'une table est de 50 dinars. Donc, le prix de vente unitaire est de 50 dinars. Le coût fixe annuel, 200 000 dinars. Une table قال nécessite les charges variables suivantes. D'accord? Donc, il s'agit des charges variables. عندي matière première 25 dinars. ومن بعد الماin d'œuvre direct قال لي table nécessite 1h24 minutes de travail à 5 dinars l'heure. ومن بعد قال لي autre charge اللي هما من consommation d'énergie, من fourniture, من frais de distribution, etc. s'élève à 8 dinars. عطاني قال لي le résultat de l'exercice 2021 est déficitaire de 20 000. قال لي déterminer la marge sur coût variable total. Donc هنا كيفاش نحسبوا احنا المارج sur coût variable total. Donc la marge sur coût variable total هي chiffre d'affaires moins le coût fixe هكا ولا لا باهي. مي زيادة نجم نوصلها بميثود أخرى اللي أبارتيغ من الفورمول متاع الريزولتا. دونك أنا هنا عطاني اللي الريزولتا ديفيسيتير 20 دينار. دونك الريزولتا كيفاش نتحصل عليها؟ سي لا مارج سور كو فاريابل موان كو فيكس. بي هنا الريزولتا ديفيسيتير c'est-à-dire il s'agit de perte. Donc هنا نحطو موان 20 000 دينار. علاش موان؟ خاطر بيرت الريزولتا ماهيش بينيفيسيير. B. moins 20 000 dinars égale للمارج سور كو فاريابل اللي احنا باش نطلعوها موان الكو فيكس. والكو فيكس عطاهولي اللي هو 200 000. داكوغ. دونك هنا كيفاش نحسب انا المارج سور كو فاريابل نتاعي؟ دونك لا مارج سور كو فاريابل سي 200 000 دينار نتاع الكو فيكس باش نزيدوهم بلس الريزولتا ديفيسيتير moins سامحوني moins الريزولتا ديفيسيتير. دونك المارج سور كو فاريابل يطلعوا 180 000 دينار. دونك باش نثبتوا اكثر كيف نعملوا 180 000 دينار المارج سور كو فاريابل نزيدوا نحيو منه الكو فيكس اللي هو 200 000 دينار نلقاو ديجا ان ريزولتا نيجاتيف اللي هي moins 20 000 دينار. مفهوم ولا لا؟ فهمنا كيفاش طلعنا المارج سور كو فاريابل؟ موجودين قاعدين نتبعوا ولا لا يا جماعة؟ هيا وينكم؟ وين باهي moins 20 000 دينار هو عطاهالي وسيم. هيا moins 20 000. قال لي الريزولتا نتاع 2021 راهي ديفيسيتير. اش معناها ديفيسيتير؟ معناها il s'agit d'un perte خسارة. دونك الخسارة هذيا باش تلقاها بالموا moins 20 000. كي نجيو نكتبوها نلقاوها moins 20 000.
داكوغ. دونك كي احنا نحبوا نطلعوا المارج سور كو فاريابل قلنا باش نستعملوا الفورمول هذيا نتاع الريزلتا اللي هي مارج سور كو فاريابل موان كو فيكس، ونحط لي دوني اللي عندي. دونك الريزلتا هنا قداش؟ سي موان 20000 خاطرها ديفيسيتير، خاطر عندي بيرت انا مانيش رابح. دونك كي تلقاني خاسر نحط موان 20000 ايكال مارج سور كو فاريابل موان 200000 دينار. دونك نلقى المارج سور كو فاريابل ايكال 180000 دينار. تاو الكيسيون 2. Donc, question 2, allez déterminer le coût variable unitaire. Donc, question 2, petit a, le coût variable unitaire. كيفاش باش نحسبوا هنا الكو فاريابل unitaire؟ كيفاش وسيم؟ ما فهمتكش. راه واش معناها تقلب الفورمول تتبدل؟ ما فهمتش. احنا هنا شو كيفاش باش تولي عندك مارج تولي باش نهزو 200000 هذوما 200000 دينار كي باش نهزوهم. ايه هي هنا شو كيفاش المارج سور كو فاريابل موان الكو فيكس موان. دونك 200000 دينار نهزوهم حذا الموان 20000. دونك تولي موان 20000 بلس 200000 égale marge sur coût variable. Donc moins 20000 plus 200000 باش نلقاها 180. وديجا لازمك تلقاها 180، لازمك تلقى المارج سور كو فاريابل اقل من الكو فيكس. خاطر علاش؟ خاطر احنا كيفاش نحسبوها الريزلتا؟ خاطر الريزلتا نحسبوها بالمارج سور كو فاريابل موان الكو فيكس. دونك لازم نلقاوها نيجاتيف الريزلتا اللي هي موان 20000. لازمك تلقاها هكاكا، لازم تلقى المارج سور كو فاريابل اصغر من الكو فيكس مادام الريزلتا نيجاتيف عطاها لك. داكوغ. باهي نرجعو توا الكو فاريابل unitaire. توا كيفاش باش نحسبو؟ شنو هما لي دوني اللي عطاهم لي؟ دونك في الدوني عندي بري دو فونت unitaire، عندي كو فيكس، وقال لي عطاني une table nécessite les charges variables suivantes. قال لي matière première consommée 25 دينار par table، معناها التابل تستهلك 25 دينار de matière première. main d'œuvre directe 1 دينار 24 minutes. 1h24 minutes à 5 dinars l'heure. Ou autre charge donc s'élève à 8 dinars. Donc هذوما الكل ce sont les coûts variables unitaires. D'accord? Donc نحسبوا توا الكو variable unitaire. Donc on a ces 25 dinars dans la matière première plus عندي الماin d'œuvre direct قال لي 1h24 minutes à 5 dinars l'heure. دونك هنا عندي ساعة 24 دقيقة. كيفاش باش نحولهم أنا الكل en nombre d'heures؟ خاطر عندي كل 24 minutes هذوك لازمني نحولهم en nombre d'heures. دونك كيفاش نعملو؟ فوالا ناخذ 24 sur 60. فوالا دونك 24 دقيقة نقسمهم على 60 دقيقة اللي موجودين في الساعة. دونك نلقاهم 1,4 يوليو 1,4 فوا 5 دينار اللي هو سوم الساعة. دونك هنا هذه كيفاش لقيناها؟ سي 1 heure plus 24 minutes هذوك sur 60 minutes. Donc تولي 1,4 heure fois 5 dinars plus 8 dinars نتاع autre charge. Donc في الاخر نتحصلوا على coût variable unitaire qui est égal à 40 dinars.
Donc, هذايا le coût variable unitaire. من بعد petit b قال لي la marge sur coût variable unitaire تاو. Donc فاش نحصلوا عليها la marge sur coût variable؟ نقراوها وسيم ما فهمتكش راه. فهمتكش شنو حبيت تقول لي. نقراه في البرودكسيون شنو اللي نقراه في والله لا فهمتك والله. اي شنو هو اللي نقراه في البرودكسيون؟ Donc série et bien sûr mais là احنا فينا chapitre احنا chapitre production توا. Bien sûr. Chapitre production section 2 coût partiel. Donc نكملوا نحسبوا المارج sur coût variable. Donc petit b la marge sur coût variable il y a le prix de vente unitaire. Donc il y a une marge sur coût variable unitaire. Donc c'est le prix de vente unitaire moins coût variable unitaire. Donc le prix de vente c'est 50 dinars moins 40 dinars le coût variable. Donc 10 dinars. Le marge sur coût variable 10 dinars. Mais petit c, la quantité à produire et à vendre. Donc les amis, la quantité à produire et à vendre. Donc petit c, quantité à produire et à vendre. هنا نفس الquantité produite نفسها vendue rien. Donc quantité à produire et à vendre. Mais كيفاش باش نطلعو هنا شنو الدوني اللي نجم نطلع بيه la quantité à produire et la quantité à vendre. نرجع انا لي دوني نتاعي هنا شنو طلعنا في الكيستيون 1 طلعنا la marge sur coût variable global اللي هي 180,000. وفي الكيستيون 2 في البيتي بي شنو حسبنا la marge sur coût variable unitaire اللي هي 10 دينار. دونك نجمش من هنا نطلع الكونتيتي فوندو قداش. نجمش نطلع الكونتيتي فوندو قداش هنا. انا عندي la marge sur coût variable global وعندي la marge sur coût variable unitaire. دونك كيفاش نجم نطلع الكونتيتي؟ شكون يجاوبني؟ عندي la marge sur coût variable global وعندي la marge sur coût variable unitaire وحاجتي بالquantité. دونك كيفاش؟ سهلة راهو سهلة. دونك global على l'unitaire فوالا ياسمين خلطتو هكا مرحبا. دونك c'est la marge sur coût variable global على marge sur coût variable unitaire. Donc هنا marge sur coût variable global c'est 180,000 sur 10 اللي هي marge sur coût variable unitaire. Donc نتحصلوا على 18,000 unités. دونك في الكا هذيا l'entreprise لازمها تكون عندها لازمها تكون تصنع وتبيع 18,000 unités. نمشيو توا question 3. Donc question 3 قال لي établir le tableau de résultats différentiels. Donc les mêmes le même enchaînement. Donc نعملو tableau
دونك في العادة عندي chiffre d'affaires moins coût variable نلقاو المارج sur coût variable moins coût fixe ونلقاو résultat في الآخر. دونك هنا عندي montant et pourcentage. دونك هنا chiffre d'affaires أنا le chiffre d'affaires متاعي c'est 50 dinars والquantité vendue 18 000 unités. Donc 50 dinars fois 18 000 نلقاو 900 000 dinars اللي هي 100% هنا. Le coût variable donc عندي الكو فاريابل unitaire حسبته اللي هو 40 دينار نضربه في 18000 quantité donc نتحصلوا على 720 000 اللي هي تمثل لي 80% du chiffre d'affaires. المارج sur coût variable donc نعمل chiffre d'affaires moins le coût variable donc déjà عندي منها حسبتها أنا من الأول 780 000 donc 20%. Le coût fixe عطاهولي 200 000 dinars donc le résultat لازم نلقاها moins 20 000 dinars كيما هو عطاهالي من الأول. donc bien sûr هنا ما نحطش pourcentage في الريزلتا مادامها هي résultat déficitaire donc ما نجموش نحكيو على taux de rentabilité donc ما نحطوش pourcentage كيفاش ويسيم chiffre d'affaires مش دوني عطاني le prix de vente unitaire عطاني le prix de vente قال لي le prix de vente unitaire c'est 50 dinars واحنا طلعنا لي quantité vendue لازمها 18000 دينار 18000 unités سامحني donc 50 dinars fois 18000 نتحصلوا على chiffre d'affaires اللي هو 900 دينار. d'accord فهمتوا عليه وسيم؟ oui باهي donc نتعداو question Question 4. Quel serait le montant pour lequel le résultat est nul? Donc, شو اسمه المونطون اللي وقت اللي الريزلتا نتاعنا تكون فيه نول شنو اسمه هذاك؟ وقت اللي يكون عندي ريزلتا نول معناها ايكال زيرو المونطون هذاك شو اسمه؟ لا اي لا ماهيش بيرت ياسمين بيرت وقت اللي تكون عندي الريزلتا نيجاتيف سيتادير اللي شيفر دافير ما غطاليش لي كو نتاعي دونك دو تيل فاسون اللي انا كي نعمل شيفر دافير وان كو فاريابل ونزيد نحي الكو فيكس نولي نلقى ريزلتا نيجاتيف سيتادير الشيفر دافير اقل برشا من ماشي من اقل برشا من لي كو مي وقت اللي نقول انا ريزلتا négatif, résultat nul, c'est-à-dire elle est le chiffre d'affaires égal للكو متاعي الكل. وقت اللي نعمل chiffre d'affaires moins coût variable نلقى المارج sur coût variable ونزيد نحي الكو فيكس فالريزلتا نلقى زيرو c'est-à-dire اللي chiffre d'affaires متاعي غطالي لي كو متاعي الكل من غير ما نكون خاسرة في الحكاية من غير ما يكون عندي بيرت ومن غير ما نكون زادة رابحة. d'accord donc le résultat وقت اللي تكون زيرو المونطون شو اسمه المونطون اللي باش نلوجو عليه هنا وقت اللي تكون عندي ريزلتا زيرو شنو اسمه سي لو سوي دو رونتابيليتي راهو قلناه قبيليكا السوي دو رونتابيليتي هو الشيفر دافير اللي لازمني نتحصل عليه باش يكون عندي ريزلتا نول. الشيفر دافير وقت اللي يكون ايغو هو واللي كو متاعي قد دونك دو تيل فاسون كي نعمل شيفر دافير موان لي كو نلقى ريزلتا ايكال زيرو لاني رابحه لاني خاسره وقتها لاني خاسره علاش مانيش خاسره خاطر شيفر دافير غطالي لي كو نتاعي الكل مي فرد وقت مانيش رابحه زاده خاطرني ما عملش ربح معناها خاطر شيفر دافير قد هو اللي كو نتاعي دو تيل فاسون لي جوست معناها جوست غطيت لي كو نتاعي من غير من نربح donc avec le seuil de rentabilité. Donc quel serait le montant pour lequel le résultat est nul. Donc là où j'ai le seuil de rentabilité قاعدين نفهموا elle est
Donc, seuil de rentabilité en valeur. Et هنا بدي بقى لي quel est le montant. Donc, je joue à seuil de rentabilité en valeur اللي هو égal au coût fixe sur le taux de marge sur coût variable. Donc, le coût fixe interne هو هنا 200 000 dinars. والtaux de marge sur coût variable منيش نجيبوه. هاي شكون يقول لي منيش نجيبوه؟ taux de marge sur coût variable. هاي taux de marge sur coût variable منين باش نجيبوه؟ شكون يقول لي هاي؟ يديكم هاي le taux de marge sur coût variable منين نجيبوه؟ احنا باش نلوجو باهي اي اما هو ديجا موجود عندنا هنا دونك وين باش نلقاوه؟ باش نلقاوه في التابلو دو ريزولتا ديفيرونسي. احنا في التابلو دي ريزولتا ديفيرونسيل ما نحسبوا لي مونطون وفرد وقت نحسبوا لي بورسونتاج هكا والا لا. دونك نمشيو هنا التابلو دي ريزولتا نلقى عندي لو مارج سور كو فاريابل اللي هو 180 دينار قداش البورسونتاج نتاعو 20%. دونك هذاك سي لو تو دو مارج سور كو فاريابل. هذايا TMCV, taux de marge sur coût variable. Donc, نرجع تو نحسب الكو فيكس نتاعي c'est 200 000 dinars اللي هو le coût fixe sur 0,2 taux de marge sur coût variable. Donc قداش نلقى 1 million de dinars. Donc لازمني un chiffre d'affaires qui est égal à 1 million de dinars باش يكون عندي résultat égal à 0. مفهوم والا لا؟ فهمنا والا لا؟ مش ما فهمتش وسيم. شنو ما فهمتش بالضبط وسيم؟ وسيم شنو ما فهمتش بالضبط؟ قولي خا نفسر قبل ما نتعديو للي بعده. اي وسيم أي. وسيم موجود ولا شنو ما فهمتش وسيم؟ خا نفسر لك قبل ما نتعداو للكرون بي. باهي نتعداو وبعديك اكتب لي الكيسيون نتاعك تو نقراها كان هكا باهي. دونك كرون بي تبعك لي بريفيزيون formule l'autre. باهي وسيم formule الأخرى قلنا سي لو سوي دو رونتابيليتي. سوي دو رونتابيليتي هو لو شيفر دافير اللي لازم يكون موجود عندنا اللي نحسبوه باش يكون عندنا ريزولتا ايكال زيرو. داكوغ الشيفر دافير هذايا كيفاش يتحسب؟ الشيفر دافير هذا بحد ذاته اسمه سوي دو رونتابيليتي. نرجع لكم الكور كيما قبيل انا فسرته ديجا. دونك الشيفر دافير هنا قلنا إذا باش يكون أصغر من الكو سيتادير المدخول متاعي أصغر برشا من المصاريف. دونك باش يكون عندي بيرت أنا باش نكون خاسر في الحكاية مانيش رابح خاطر مدخولي أصغر من الشيفر أصغر من المصاريف. هنا نوليو نحكيو على ريزولتا ديفيسيتير بالموا تكون إذا يكون عندي شيفر دافير أكبر من المصاريف دونك أنا وقتها رابح مدخولي أكبر من المصاريف. دونك كي ناخذ المدخول متاعي نحي منه المصاريف متاعي
يقعد لي مونطون هذاك هو ربحي. باهي. إذا يكون أنا الشيفر دافير متاعي قد هو المصاريف مدخولي قد هو المصاريف سيتادير اللي المدخول متاعي الكل باش نغطي بيه كان المصاريف ومش باش يقعد لي حتى شيء. دونك هنا في الحالة هذيا لاني رابحة لاني خاسرة. مانيش خاسرة علاش خاطر مدخولي باش يغطي لي المصاريف متاعي الكل. واضح باش يخلط يغطي لي المصاريف متاعي الكل. دونك هنا مانيش خاسرة مي فرد وقت مانيش رابحة على خاطر مش باش يفضل لي من المدخول. اوكي دونك الشيفر دافير هذاك اللي لازمني نحسبه انا باش يكون عندي ريزولتا زيرو اللي هو الشيفر دافير لازم يكون قد والكو. دونك اسمه السوي دو رونتابيليتي. دونك لو سوي دو رونتابيليتي en valeur نحسبه كيفاش. دونك سي لو coût fixe total sur le taux de marge sur coût variable. دونك خدينا الكو فيكس توتال يبقى 200,000 دينار sur 0,2 نلقاو 1 مليون دو دينار. هذا هو السوي دو رونتابيليتي. كيسيون اللي من بعد دونك غران بيتا grand B. Donc, pour améliorer le résultat d'exploitation de l'exercice 2021, 2022 normalement, hein, مش 2021 احنا نحكيو على des prévisions. Ah oui, 2021 donc نحكي على le résultat de 2021 صح. Donc, pour améliorer le résultat de l'exercice 2021, Monsieur Habib a prévu de produire et vendre 22 500 tables. Donc باش يحصل في الريزولتا نتاع 2021 اللي هي ديجا ديفيسيتير ب 20 دينار حب يولي يبيع دونك 22 500 تابل يبيع معناها يصنع ويبيع 22 500 tables et d'acquérir au début de l'exercice 2022 une nouvelle machine pour 240 000 dinars à amortir sur 8 ans. باهي انتوما نورمالمون ما قريتوش لامورتيسمون وما تعرفوش شو معناها امورتيسمون هكا والا لا؟ الكلكم بريسك اللي حاضرين هنا معايا ما تعرفوش شو معناها امورتيسمون هكا ولا؟ جاوبوني. تعرفوا الامورتيسمون دو كوا يساجي والا لا؟ خاطر انا المره الاخرى في بالي فسرته بغيافمون مي تعديت الاكزرسيس اللي فيه امورتيسمون تعديته وما خدمتوش. مي هنا انتو نورمالمون ماكمش قارين الامورتيسمون ما قريتوش على الناول وسنين ما عملتوه في الشابيتر دو ريفيزيون دونك باش تقراوه كان في اخر العام. مي مش مشكله بوغ دوطخ معناها فورماسيون والكل. الامورتيسمون هو شنو؟ وقت اللي نشريو ماشين ولا موان دو ترونسبور دونك احنا باش نقعدو نستعملو فيها على اعوام هكا والا لا؟ دو تيل فاسون اللي المونطون نتاعها قيمتها باش تنقص على قد ما نستعملوها على قد ما القيمه نتاعها القيمه الماليه نتاعها باش تنقص هكا والا لا؟ بي معناها انا هنا شريت ماشين ب 240,000 دينار بعد بعام كي باش نلقى نستعملها عام كامل بعد بعام باش نلقى اللي الفالور نتاعها نقص نورمالمون خاطر استعملتها عام كامل. العام الثاني كيف باش نلقى اللي الفالور نتاعها زيد تنقص اكثر خاطر استعملتها لمده عامين. داكوغ دونك احنا شنو نعملو اون كونتابيليتي لي ماشين هذوما لي ماتيريال هذوما الكبار اللي نستعملوهم سواء في البرودكسيون والا انا قلت لكم موان دو ترونسبور اكسيتيرا ثم مونطون معين نحيوه كل عام. المونطون هذاك هو شنو هو كيما نقولوا احنا ما قلت لكم احنا باش نقعد نستعملوها عام كامل دونك لازمني نحي مونطون في الاخر لازمني كي خاطر قيمتها باش تنقص دونك باش نعرف انا قيمتها الحقانيه فما مونطون لازمني نحيه. دونك على هذاك فما نحسبوا سكون ابيل لامورتيسمون. لامورتيسمون هو المونطون تاع ديبريسياسيون. اش معنى ديبريسياسيون؟ الاتلاف
la dépréciation, montant de dépréciation تاع الماشين ولا نتاع الماتيريال هذاك. دونك كيفاش يتحسب؟ احنا لي ماشين ولا لي ماتيريال هذوكم عندهم durée de vie. C'est-à-dire مثلا انا كيف نشري ماشين يقول لي durée de vie نتاعها 8 ans. مثلا كي نشري كرهبة يقول لي durée de vie نتاعها 10 ans. D'accord. Donc كيفاش نحسبها انا المونطون نتاع الامورتيسمون هذاك اللي باش نحيه باش نقصو كل عام؟ ناخذ لو مونطون اللي شريت بيه لو كو داكيزيسيون نتاع الماشين هذيك نقسمو على دوغي دو في نتاعها. المونطون اللي باش يطلع لي هذاك المونطون باش يطلع لي هو المونطون اللي باش نقصو باش نقعد نقصو كل عام. فوالا ياسمين سور وي. دونك هنا الماشين هذيا كي باش نحب ناخذ انا نحب نعرف لامورتيسمون نتاعها اش نعمل؟ ناخذ المونطون لو كو داكيزيسيون نتاع الماشين اللي هو 240,000 دينار نقسمو سور 8 خاطر هو هنا قال لي امورتير سور 8 طون. دونك ناخذ 240,000 نقسمو على 8. بيقول قائل احنا هنا لامورتيسمون هذا شنو ندخلو في الكو بارسيال؟ دونك l'amortissement هو يعتبر parmi les charges fixes. D'accord. علاش charge fixe خاطر نفس المونطون يتنحى كل عام. D'accord. نفس المونطون انا كي باش نعمل 240,000 sur 8 باش نلقى مونطون نفسه اللي هو 30,000 دينار. 30,000 دينار هذيك باش نقعد كل عام نحي فيها. Voilà, valeur d'origine sur durée de vie. Voici, très bien. Donc, نتحصل على amortissement. D'accord. L'amortissement هذاك شنو يمثل بالنسبة للentreprise؟ C'est un coût fixe. واضح؟ هو c'est une charge. C'est une charge بالنسبة للentreprise. L'amortissement يمثل لها charge. وتو من بعديك إن شاء الله كيف تقراو l'amortissement والكل تو تفهموا علاش charge. D'accord. Donc هنا l'amortissement c'est en charge fixe. على ذاك باش نحيوه باش نزيدوه سامحوني باش نزيدوه للي charge fixe نتاعي. بي نكملو من بعد قال لي ramener le coût variable unitaire à 39 dinars. Donc le coût variable unitaire باش نردوه 39 dinars et maintenir le même prix de vente à 50 dinars. Donc le prix de vente باش يقعد نفسه 50 dinars. Donc, question 1, allez présenter le tableau de résultats prévisionnels ou même l'entreprise aura-t-elle intérêt à réaliser ses prévisions justifiées. نفس اللي عملناه في l'exercice 6. Donc, باش نعملوا نفس الشيء. Donc, هنا قال لي الquantité vendue en 2022 باش تكون 22,500 tables. Mais وقال لي نعملو التابلو de résultats différentiels. Donc عندي chiffre d'affaires moins coût variable نلقاو المارge sur coût variable moins coût fixe نلقاو résultat. B. Donc chiffre d'affaires هنا عندي أنا chiffre d'affaires et voilà يسمي. Donc chiffre d'affaires قال لي نفسه اللي هو 50 دينار mais الكونتيتي تبدلت ولات 22,500. Donc 50 dinars fois 22,500 c'est 1,125,000 dinars. Donc هنا les montants les pourcentages. Donc c'est 100%. من بعد الكو فاريابل تو قال لي الكو فاريابل ولا 39 دينار. Donc coût variable ولا 39 dinars. Donc le coût variable, oui Yasmine, c'est 877,500. Donc le pourcentage c'est 78%. Et le marge sur coût variable donc c'est 247,500. مثلا 22%. t'as vu quel coût fixe? Le coût fixe قال لي بالنسبة للكو فيكس عطاني معلومة بركة اللي هي قال لي
شري ماشين والماشين هذيك باش يزيدها معناها باش يكون فيها امورتيسمون وقلنا اللي l'amortissement est un coût fixe هكا والا لا باهي انا قداش كان عندي الكو فيكس القديم الكو فيكس القديم كان 200,000 دينار باش نزيدو l'amortissement نتاع 2022 نتاع l'exercice 2022 دونك nouveau coût fixe تاويك الكو فيكس جديد تاو الكو فيكس نتاع 2021 كيفاش 2022 سامحوني سي لو كو فيكس نتاع 2021 اللي هو 200,000 دينار باش نزيدوه لامورتيسمون نتاع الماشين هكا ولا لا احنا هنا الماشين قال يشريها في اول 2022 دونك بعد عام من الاستعمال في اخر عام نتاع 2022 لازمني نحسب قيمتها الجديده هكا ولا لا كيفاش نحسبها القيمه الجديده نتاعها اني باش ناخذ المونطون هذاك داكيزيسيون 240,000 دينار نحي منها amortissement نتاع عام برك l'amortissement هذاك سي ان شارج فيكس دونك كيفاش باش نحسبو ناخذ 240,000 sur 8 هكا ولا هكايا قلنا نحسبوا l'amortissement احنا هكا ولا دونك 240,000 sur 8 قداش نلقاوها سي 230,000 دينار دونك 230,000 دينار الكو فيكس جديد دونك الريزولتا قداش باش تولي سي 17,500 دونك الريزولتا في 2021 كانت moins 20,000 وقتها كانت بيرت moins 20,000 تو قداش ولات تو ولات 17,500 c'est-à-dire هنا les changements هذوما les prévisions هذوما bénéfiques ou non pour l'entreprise l'entreprise a-t-elle l'intérêt de réaliser ses prévisions والا لا احنا في 2021 كنا عنا résultat déficitaire 20,000 dinars et في 2022 في les prévisions نتاعنا شفنا اني باش نتحصلوا على résultat 17,500 donc oui l'entreprise a l'intérêt de réaliser ses prévisions. علاش car résultat نتاع 2022 باش تكون أكبر من résultat 2021 donc 17,500 باش تكون أكبر من moins 20,000 دينار voilà donc l'exercice 1 تو نمشيو للexercice 2 Exercice 2, donc l'exercice 2. Pour l'année 2021, la société Lumière a réalisé un chiffre d'affaires pour 3 850 000 dinars concernant le produit lustre chic. Notez bien, la société est fermée pendant le mois de juillet, congé annuel. L'analyse des charges fait apparaître que le coût variable unitaire est de 35 dinars. Les charges fixes totales sont des 900 000 dinars. Travail à faire. Donc, sachant que le prix de vente unitaire est 250 dinars, déterminer la quantité vendue pendant l'année 2021. Donc, atteignez le chiffre d'affaires total est de 3 850 000. وعطاني le prix de vente unitaire donc باش نحسب la quantité vendue donc quantité vendue نعمل chiffre d'affaires sur quoi chiffre d'affaires sur عطاني chiffre d'affaires total وعطاني le prix de vente unitaire باش نطلع la quantité donc
chiffre d'affaires sur le prix de vente unitaire. Donc 3 850 sur 50 dinars, نلقاو 77 000 unités. Question 2. هذه grande A. Donc question 2. Présenter le tableau de résultats différenciés. Donc نفس l'enchaînement كالعادة. Donc, on dit les montants, pourcentage, chiffre d'affaires. Donc, c'est 3 850 dinars à 100%. Le coût variable, attendez, le coût variable unitaire. Je n'en ai pas fait quantité. Donc, le coût variable unitaire, c'est 35 dinars. Donc, 35 dinars fois 77 000 dinars. Donc, nous avons 2 695 000. اللي هي تمثل لي 70%. chiffre d'affaires moins coût variable, donc نتحصلوا على المارج sur coût variable. شنو عليه هو الكونتيتي aussi bien sûr ولا كيفاش باش نعرفوا احنا عطاني الانيتير دونك كيفاش باش نعرف الجلوبال ناخذ الانيتير فالكونتيتي هكا كنتحصلوا على المونطون توتال. المارج sur coût variable donc c'est 1 115 000 dinars اللي هي تمثل لي 30% moins le coût fixe اللي هنا عطاهولي اللي هو 900 000 dinars. Donc le résultat قديش؟ Donc résultat égal à 255 000 dinars. اللي هي تمثل 6,62%. Le chiffre d'affaires. هذايا question 2. Question 3 توا. شقال لي في question 3 calculer le seuil de rentabilité et la date à laquelle elle est atteinte. شنو الدات اللي نوصلوا فيه le seuil de rentabilité؟ شنو اسمه؟ شنو اسمه الدات اللي نوصلوا فيه le seuil de rentabilité؟ اش سميناه؟ شكون يقول لي؟ c'est le point mort. Oui ياسمين. Donc point mort. Donc نحسبوا le seuil de rentabilité قبل. Donc c'est le coût fixe sur taux de marge sur coût variable. Le coût fixe c'est 900 000 dinars sur taux. Et taux de marge sur coût variable لقيناه في le tableau des résultats égal à 30%. Donc sur 0 poids نلقاو 3 millions. Donc chiffre d'affaires لازم يكون 3 millions de dinars. Le point mort تاو كيفاش نحسبوه كيفاش الفورمule نتاع le point mort c'est le seuil de rentabilité fois nombre de mois travaillés sur le chiffre d'affaires. Donc seuil de rentabilité est 3 millions fois nombre de mois travaillés. Donc هو هنا اش قال لي في الدوني تاع l'exercice؟ قال لي notez bien هاي قال لي la société est fermée pendant le mois de juillet pour congé annuel. Donc هنا l'entreprise تخدم juste 11 mois مش 12. Donc fois 11 sur le chiffre d'affaires اللي هي تعمل فيه اللي هو 3 850 000 dinars. Donc نلقاو 8,57 نحولوه en nombre de mois et jours. Donc نلقاو 8 mois soit 8 mois et 17 jours. وهنا هو بيسك قال يعطيني الدات دونك لازمنا نحطو الدات بريسي اللي هو 8 mois c'est-à-dire نبداو نحسبو من جانفيي 8 mois القدام c'est-à-dire août ومن بعد août نزيدو 17 jours دونك تطلع لي le 17 septembre. Donc le 17 septembre l'entreprise وقتها تعمل un chiffre d'affaires qui est égal 3 millions de dinars. وقتها الريزلتا نتاعها باش تكون 0. فهمنا ولا لا؟
باهي دونك من بعد اش عندي question 4 ظهر لي ولا Donc, déterminer le chiffre d'affaires pour lequel le résultat serait bénéficiaire de 300 000 dinars. Donc, هنا قال لي طلع لي chiffre d'affaires اللي باش تكون فيه الريزلتا bénéficiaire de 300 000 dinars. احنا الريزلتا كيفاش نحسبوها؟ Donc, le résultat c'est la marge sur coût variable. Elle est donc marge sur coût variable moins coût fixe. Moins coût fixe. B. والmarge sur coût variable كيفاش نجمو نحصلوا عليها؟ c'est le chiffre d'affaires fois le taux de marge sur coût variable moins le coût fixe. Donc إذا هو يحب un résultat qui est égal à 300 000 dinars وأنا le taux de marge sur coût variable متاعي c'est 30% du chiffre d'affaires moins le coût fixe اللي هو 900 000. Donc, on نحط الدوني هذا من الكل قدامي voilà ونطلع chiffre d'affaires. Donc هو يحب un résultat qui est égal à 300 000 dinars والريزلتا قلنا نحصلوا عليها من chiffre d'affaires fois TMCV moins le coût fixe. أنا نعرف اللي le taux de marge sur coût variable متاعي c'est 30%. لازم يكون 30% من chiffre d'affaires. Donc باش نتحصل على marge sur coût variable c'est 30% de chiffre d'affaires moins le coût fixe اللي هو donné. Donc هنا شنو l'inconnu شو اللي عندي c'est le chiffre d'affaires اللي أنا déjà نحب نوصل له. D'accord. Donc في الآخر donc نعملو 300 000 هذوما plus 900 000 dinars égale 0,3 de chiffre d'affaires 30% de chiffre d'affaires. Donc 1 200 égale 0,3 chiffre d'affaires. Donc, le chiffre d'affaires égale 1 200 sur 0,3. Donc, le chiffre d'affaires, le résultat égal 300 000 dinars, c'est 4 millions de dinars. شنو معناها تقلب بس مانيش قادره نفهم فيك علاش عندك مشكله مع كي تقلب ليكواسيون marge sur coût variable moins coût fixe égale coût fixe moins marge sur coût variable عادي كي تقلب coût fixe moins non مش coût fixe moins coût variable يولي احنا هنا الكو فيكس بالموا شو الكو فيكس هنا بالموا moins 900 000 dinars. 900 000 dinars هذيك نهزوها بحذا 300 000 ونخليو هذايا لانكونيو وحدها. دونك باش تهز انت 900 000 دينار اللي moins 900 000 دينار باش تهزها للبلاصه الاخرى باش تولي بلوس. دونك تولي 1 مليون تولي 300 000 plus 900 000 دينار نلقاوها 1 200 000. فهمتوا عليه؟ Mais grand B, توا grand B. قال لي prévision pour l'année 2022 compte tenu de l'évolution positive du chiffre d'affaires et de sa capacité d'absorption du marché, la société envisage d'augmenter son chiffre d'affaires. Pour ce faire, le gérant SEMI décide d'accroître la quantité produite à 10% et de réduire le coût variable unitaire de 5 dinars. Donc, باش يزيد في الquantité produite 10% وباش ينقص في le coût variable unitaire 5 dinars. عطاني deux hypothèses هنا. Hypothèse numéro 1, diminuer soit il va diminuer le prix de vente de 2 dinars et maintenir le même montant de charges fixes. معناها باش ينقص في le prix de vente de 2 dinars باش يخلي نفس le montant de charges fixes اللي هو 900 dinars. L'hypothèse 2,
Allez acquérir une nouvelle machine de production sophistiquée pour 300 000 dinars, amortissable sur 5 ans et garder le même prix de vente. Qui veut acquérir une nouvelle machine de production sophistiquée amortissable sur 5 ans. Donc, l'amortissement, c'est un charge fixe. On va garder le même prix de vente. Donc, question 1, déterminer la quantité vendue et le coût variable. Donc, je laisse la quantité vendue et le coût variable. Donc, هنا قال لي d'accroître la quantité من الأول عطاني comme données قال لي اللي هو باش يزيد في الquantité produite 10%. Donc, الquantité اللي كانت عندنا هذيك في 2021 باش نزيدوها 10%. Donc, هنا grand B. Question 1. Quantité vendue اللي هي كانت 77 000 fois 1,1. Donc, نلقاو 84 700 dinars. Question 2. Déterminer le montant des charges fixes pour la deuxième hypothèse. Donc, la deuxième hypothèse, elle est nouvelle machine amortissable sur 5 ans où le montant la valeur d'origine est 300 000 dinars. Donc, باش نزيد أنا le coût fixe القديم اللي هو وسيم هو يحب يزيد في الكونتيتي 10%. واضح ولا لا؟ هو كان يبيع في 70,000 باش يزيدها 10% الكونتيتي هذيك. دونك شنو نعملو 70,000 بلس 70,000 fois 10 sur 100 هكا ولا fois 10% sur 100. دونك كي احنا نختصروها هذيا تولي 70,000 fois 1,1. سي دو ماتيماتيك هذايا راه هي الكونتيتي اللي كان يبيع فيها باش يزيد 10%. دونك كيفاش نطلعوها احنا 10% هذيك الكونتيتي اللي كان يبيع فيها نضربوها فوا 10 sur 100 ونزيدو نجمعوها مرة أخرى مع الكونتيتي اللي كان يبيع فيها هكا ولا. دونك نحطو 70,000 هذيك في ان فاكتور ونضربوها في 1,1. أنا قلت لك سي دو ماتيماتيك. باهي فهمتوا أنا لا يا ميسي؟ اي حاجه يقول لك اوغمونتي ببورسنتاج معينه ديما تحط 1 البورسنتاج هذيك كيما قبيليك وقت اللي الكونتيتي زادت 50%. دونك خدينا الكونتيتي القديمه فوا 1,5 عملناها باش طلعنا الكونتيتي جديده. باهي نكمل. دونك هنا قال لي احسب لي المونطون دي شارج فيكس نتاع دوزيام ايبوتيز. الشارج فيكس انا قداش كانوا عندي 900,000 دينار. 900,000 دينار هذوك باش نزيدهم l'amortissement نتاع الماشين في 2022. دونك charge fixe 2022. دونك عندي 900,000 القدم بلس l'amortissement جديد اللي هو 300 دينار 300,000 دينار سوم الماشين نقسموها على 5 durée de vie نتاعها. دونك تطلع لي total c'est 960 dinars. هذايا question 2. Question 3. Allez établir le tableau des résultats différentiels prévisionnels pour les deux hypothèses. Quelle est l'hypothèse la plus rentable? Donc, je vais faire tableau des résultats différentiels pour les deux hypothèses. Donc, on dit hypothèse 1. Hypothèse 1 et hypothèse 2. B. Donc, je vais le tableau de résultats différentiels هنا. وهنا كيف وباش نشوف في الاخر اني l'hypothèse le plus rentable. Donc عندي montant
pourcentage, montant et pourcentage. Donc, chiffre d'affaires, coût variable, marge sur coût variable, coût fixe et résultat. Chiffre d'affaires, coût variable, marge sur coût variable, coût fixe et résultat. Donc, voilà, on rentre les données نتاعي تو. بالنسبة للhypothèse الأولى، اش قال لي في الhypothèse الأولى؟ قال لي diminuer le prix de vente de 2 dinars. معناها أنا le prix de vente نتاعي كان 50 دينار باش نقصو 2 dinars. Donc باش يولي 48 dinars. Et maintenir le même montant des charges fixes. باش يخلي le même montant نتاع les charges fixes. وما ننساوش اللي هو هنا من الأول قال لي réduire le coût variable unitaire de 5 dinars. Le coût variable unitaire باش نقصوه 5 dinars. Donc هنا le chiffre d'affaires كيفاش باش يولي؟ le chiffre d'affaires donc باش يكون 50 دينار باش نقصو منو 2 دينار دونك باش يولي 48 دينار فالكونتيتي جديدة اللي كنا نحسبو فيها. دونك فوا كونتيتي جديدة دونك باش يولي 4 مليون 65600 دينار اللي هي 100%. واضح اللي قاعدين نتبعوا فيها تفهموا انا ليش قاعدة نخدم. من بعد باش نحسبوا لو كو فاريابل اللي هو نقص لي ب 5 دينار قداش كاين هو من الاول. دونك كاين 35 دينار باش ينقص ب 5 دينار دونك باش يولي 30 دينار نضربوه في الكونتيتي جديدة نتاع 2022 دونك باش يولي الكو فاريابل égal à 2 millions 964 500 dinars. Le pourcentage c'est 72 91. La marge sur coût variable donc c'est 1 million 100 dinars. Le pourcentage c'est 27,09% et coût fixe donc نفسه في l'hypothèse 1 le coût fixe toujours à 900 dinars 900 000 donc le résultat c'est 201 100 dinars donc le pourcentage c'est 4, B. L'hypothèse 2 تو في l'hypothèse 2 شنو قال لي donc acquérir donc charge fixe باش يزيد و garder le même prix de vente donc le prix de vente باش يقعد نفسه donc اللي هو 50 دينار فوا الكونتيتي جديدة donc يطلعوا 4 millions 235 dinars 100%. le coût variable من الأول قال لي باش ينقص 5 دينار يعني 35 دينار moins 5 donc 30 dinars fois la quantité donc نفسه نتاع l'hypothèse 1 اللي هو 2 millions 964 500 72,91. La marge sur coût variable c'est 1270 500 تطلع لي 30%. le coût fixe هنا اللي حسبناه قبيليك donc c'est 960 000 و le résultat c'est 310 500. Donc هنا l'hypothèse elle est plus bénéfique, la plus rentable بالنسبة للentreprise. Donc هنا في l'hypothèse numéro 1 des résultats 201 100 ou في l'hypothèse 2 310 500. Donc l'hypothèse elle est أنفع للentreprise. C'est l'hypothèse numéro 2. Donc l'hypothèse numéro 2 est plus rentable. Voilà. Donc voilà, هذوما هما bon قعد exercice تنشوف كيفاش نكملوه السيونس الجاية. باهي جوست قولوا لي انتوما في الكور وين وصلتوا دخلتوا في الشوا د كونتيتي ا فابريكي والا لا؟
شكون وصل في الكلاس لي شوا de quantité à fabriquer. أيه وسيم رانا في شابيتر برودكسيون هذه الكل في شابيتر برودكسيون راهو مي في شابيتر برودكسيون فما دي سيكسيون شفنا سيكسيون دو كو كومبلي كو بارسيل وفما troisième سيكسيون اللي هو شوا دو كونتيتي ا فابريكي وصلتوا لها والا لا الفقية وصلتوا لها والا لا شكون وصل لها باهي داكوغ دونك نورمالمون السيونس الجاية باش تكون سيونس دو ريفيزيون نورمالمون تو نشوفو كيفاش دونك لي سيري باش يكونوا ريفيزيون على الكو كومبلي والكو بارسيال ويمكن ما نعرفش نجيب لكم اكزرسيس على لابروفيزيونمون حاسيلو دونك السيونس الجاية باش تكون ريفيزيون نورمالمون حطنا حد الكو بارسيال مادام الكلكم ما وصلتوش الشوا دو كونتيتي ا فابريكي دونك فوالا نخليكم تصبحوا على خير بون شانس اي بون كوراج